درود بر شما بینندگان ما. شکر پروردگار که باز امروز ما را به دیدار هم رسانید. با تمنای اینکه همگان تن صحت و سلامت هستید، برنامه تحلیلی خبری پیام نیوز را آغاز میکنیم. اینک دقت کنید. نامگویی موضوعهایی که درباره‌اشان امروز خواهیم گفت. پیشوا در پناهگاه، منصبداران در کرانتین، مردم در تهلکه. بیش از 20 نفر زندانیان محبس شهر وحدت با تب بلند به قید گرفته شده‌اند. سید جعفر عثمانزاده رئیس حزب دموکراتی تاجیکستان و وکیل مجلس نمایندگان مریض و در منزل خود بستری شده است. ده‌ها جسد مهاجران تاجیک را که به خاطر بسته بودن راه‌ها نتوانستند به تاجیکستان انتقال دهند، در قبرستان‌های روسیه گورانیده‌اند. بینندگان عزیز، صحبت امروزه ما بیشتر درباره رویدادهای چند روز اخیر وابسته به کرونا ویروس خواهد بود. چون در این چند روز اخیر هرچند حکومت تاجیکستان سپاهیگری را از دست نداد، ولی نتوانست آفتاب را به دامان بپوشد. همه برملا شده رفت. همه وزیران کبیران تا پیشوا گریختند. از چی گریختند؟ از سایه کرونا ویروس. گفت خودشان حالا کرونا ویروس نآمده است. حضور کرونا ویروس را قبول ندارند. اما الکی از پیشوا سر کرده همه وزیران کبیران به خود پناهگاه از کرونا ویروس کافته گشتند. باور ندارید؟ خوب دقت کنید. حالا رئیس جمهور تاجیکستان در پناهگاه در دنغره پنهان شده است و در اکثر وزارت و اداره های تاجیکستان منصبداران حداقل یک هفته اخیر به کرانتین رفته‌اند. طبق اطلاع چند منبع پیام، اکثر منصبداران بلندپایه وزارت و کمیته ها و اداره های دولتی تاجیکستان خود را کرانتین کردند. در اداره ها به قول یک منبع تنها کار اجرا کنها، یعنی بچه های جیره مانده اند که مجبورند کار کنند. رئیس جمهور تاجیکستان امامعلی رحمان یک هفته است که در ناحیه دنغره قرار دارد و در پناهگاهی که مخصوص برایش آماده شده است پنهان شده است. طبق اطلاع منبع رادیوی پیام، تبریکاتی رمضانی رئیس جمهور 3 روز پیش از نشرش ثبت شده بوده است. یک منبع از وزارت کشاورزی به رادیوی پیام گفت که وزیر و معاونانش تنها شبانه وقتی در اداره کسی نیست برای امضای حجت ها پیدا می شوند و ساعت پس وزارت را ترک می کنند. وزیر کارهای داخله رمضان رحیمزاده را میکوبیم، نمیابیم، میکوبیم، نمیابیم. نهایت درباره‌اش معلومات کوچک پیدا کردیم. رمضان رحیمزاده را در هفته گذشته تنها 2 بار دیده اند و آن هم برای چند دقیقه به وزارت وارد شده دوباره وزارت را ترک کرده است. رئیس کمیته انداس نصرت الله دولتزاده در یک هفته اخیر یگان مراتب در اداره کاریش پیدا نشده است. همچنین معاونانش تنها برای امضای حجت ها در 2-3 روز یک بار برای چند دقیقه، آن هم باشد در آخرین دقیقه های کاری یا بعد تمام شدن ساعت کاری وارد اداره می شوند. حتی وزیر تندرستی نسیم عالمزاده که باید سرکارترین وزیر در این روزها باشد، همگی 2 روز برای 1-2 ساعت در اداره‌اش پیدا شده است. معاونانش نیز تنها زمان حضور وزیر دیده شده اند. آزاده رحمان دختر رئیس جمهور چی؟ این کس باز رئیس دستگاه پدرشان هستند. این خانم در طول هفته گذشته در دستگاه همگی 1 مرتبه دیده شده اند. از روی معلومات پیدا کرده ما، از دالان دادستانی کل، در دادستانی کل باشد نیمی کارمندانش حضور ندارند. یوسف رحمان و معاونانش هفته گذشته یگان مرتبه به اداره نآمده، اکثر فرمان و سپارش ها توسط تلفن داده می شوند. کرانتین وزیران و رئیسان
با این چند اداره و کمیته تمام نمی شود. منابع پیام میگویند هیچ وزیر و رئیس و حتی سرداران شعبه ها یک هفته آخر در جای کار خود حضور ندارند. همچنین تمامی منصبداران نبیرگان و فرزندان خود را از رفتن به باغچه و مکتب و دانشگاه حداقل یک هفته پیش منع کرده بودند. با این حال مقامات از به قید گرفته نشدن ویروس کرونا در کشور حرف میزند. اما در همین حال گریز کلانها مردم مانده است تو هجوم بیرحمانه کرونا ویروس نه، التهاب شش، پنیومنیا، گلو شمال خوردگی. اینها که خود را بجا کردند، اما مردم در چه حال است میدانید؟ تماشابینان گرامی، در استرافشان 10 نفر بنابر سرفه شدید و در زندانهای رقم 1 و 2 دوشنبه حدود 20 نفر را بنابر درد گلو بستری کردند. مقامات بیماری استرافشانی ها را سرفه و زندانی ها را درد گلو از افطار با آب خنک شرح دادند. مسخره بازی. در ناحیه استرافشان بیمارخانه مرکزی بین ناحیوی بیماری های دل واقع در دهه صوفی عارف، بیمارخانه تراپیوتی بچگانی رقم 2، بیمارخانه بیماری های عصب در دهه قلعچه عرب که در بین خلق با نام باغ اسپالکام معروف است، پر از بیماران سرفه است و دیگر کسی را قبول نمی کنند. در دهه صوفی عارف به ساکنان هشدار دادند که به بیمارخانه نزدیک نشوند. طبیبان در ناحیه استرافشان به بیماران دیگر جز سرفه توصیه می دهند که به هیچ وجه به بیمارخانه یا درمانگاه نروند. آواره هم نشوند چون قبول نمی کنند. هنوز 2 هفته قبل منابع پیام خبر داده بودند که بیمارخانه بین ناحیوی بیماری های دل در دهه صوفی عارف استرافشان پر خالی کرده شده است. ظاهرا همان زمان پنجشنبه بیماری در استرافشان شروع شده بود. در همین حال از اپریل از کرانتین شدن حدود 20 زندانی در محبس های رقم 1 و 2 دوشنبه پس از شکایت از تب بلند خبر می دهند. سردار سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه جمهوری منصور جان عمروف سبب کرانتین زندانیان را درد گلو نامیده وجود کرونا ویروس و التهاب شش را رد کرده است. در این باره در قسمت خبرهای کوتاه تفصیل این خبر را خواهید شنید. یک طبیب شعبه تراپیوتی بیمارخانه ناحیه ظفرآباد و یک همشیره شفقتی درمانگاه همین ناحیه که همسری مدیر قبلی شعبه بیماری های سرایت گفته می شود از التهاب شش جان داده اند. طبق اطلاع منبع پیام، طبیب شعبه تراپیوتی بیمارخانه ناحیوی ظفرآباد برادقلوف مردانقل روز جمعه 24 اپریل با نشانه های بسیار شبیه به کرونا ویروس رحلت کرده است. مقامات مرگ او را رسما از التهاب شش اعلان کردند، اما خانواده اش به کرانتین فرا گرفته شده است. این شعبه بیمارخانه به کرانتین شدید گرفته شده، در آمدن یا خارج شدن از آن منع کرده شده است. به طبیبان و بیماران خوراک را نفرانی مخصوص دسترس می کنند. یک روز پس روز شنبه 25 اپریل همشیره شفقتی درمانگاهی ناحیوی ظفرآباد سیرقلوف خاصیت با نشانه های کووید 19 جان خود را از دست داد. گفته می شود خاصیت سیرقلوف همسری مدیر قبلی شعبه بیماری های سرایتی بیمارخانه ناحیوی بوده است. امروز فرزندان خاصیت سیرقلوف با تبعیب بلند به بیمارخانه انتقال یافته‌اند. تمام بیماران وضعشان سبک و میانه بیمارخانه این ناحیه به خانه هایشان جواب داده شدند. طبق اطلاع منبع رادیوی پیام، شمار آنهایی که با نشانه های ویروس کرونا بستری گردیدند 10 نفر است. کارشناسان میگویند عددی بسیار کمی مرگ و میر بر رسانه ها راه مییابد، یعنی پنهان کرده می شود. خلاص کلان ها الکی به خود پناهگاه میکوبند، ولی مردم از سلفه شمالخوری گلو، التهاب شوش
و پنیومنی هر روز چند نفر را به آن دنیا میفرستند. همین حالت را در تاریختان دیده بودید؟ تماشابینان گرامی، شاهدی همین حالها اقلا در 30 سال آخر شده بودید که از درد گلو، از پنیومنی، از شمالخوری هر روز چند نفر مردم مرده رفتن گرد؟ بینندگان عزیز، بخصوص پسوایان این پیشوای فراری، اصلا برای یک ملت خود آگاه و آزاده کسی را پیشوا گفتن ننگ است. پیشوا را قبیله ها و پاده و گله حیوانات دارند، اما همان پیشوای قبیله و حتی گله و پاده وقتی پیروانش به خطر مواجه شدند اولین شده خودش را سپر می کند. دلخواه گله حیوانات را انتخاب کنید و حتی پاده را، چی پیشوای گله گرگان یا حتی شغالان و چی پیشوای پاده قطاس ها در صورت پیدا شدن خطر در صف پیش مبارزه با آن قرار می گیرد. این پیشوای شما که 70 عنوان داده اید و حتی نجات دهنده سیاره اش می خونید کجا شد؟ به وزیرانش که اصلا گپ نیست. وزیر تندرستی قبل از همه خودش را کرانتین کرده است. گنرال رحیمزاده و گنرال میرزا در کدام سوراخی پنهان شده اند؟ گفته خوجندی ها میرزا جان کجا به شما؟ اصلا این گنرال های اطراف پیشوا ترسوتر از همه هستند. دل گرده اینها در همین مناقشه سرحدها از سنجش گذشته بود. ای ملت رنجبر، هموطنان عزیز، اکنون شما مانده و ویروس کرونا باز کمتر بیماری اوج گیرد، الله نشان ندهد. همه این پیشوا و وزیر و گنرال در سوراخی هایشان را محکم میبندند تا ویروس آنها را دیده نتواند. فرزندان اینها 2 هفته شد در کرانتینند. به فرزندان شما نو جواب دادند. دانشجویان حالا هم به درس می روند، در حالی که یک دانشجوی فرزندی منصبدار در بینشان دیده نمی شود. به ستایش پیشوایتان ادامه دهید. از سوراخی پنهان شده اش ایستاده شما را نجات می دهد. برنامه ما ادامه دارد. در دوام همکارم صفیه چند خبرهای مهمی گردآورده‌اش را به شما گزارش می دهد. بیش از 20 نفر زندانیان محبس شهر وحدت با تب بلند به قید گرفته شدند. در این باره به آزیا پلوس سردار سرریاست اجرایی جزای جنایتی وزارت عدلیه جمهوری منصور جان عمرов خبر داده در شرح این مسئله گفته است آنها روزه را با آب خنک کشیدند. عمرов آوازه‌های به بیماری التهاب شش گرفتار شدن محبوسان را رد کرده گفته است که در واقع بیش از 20 نفر محبوسان به قسمت طبی مؤسسه با تب بلند بستری شدند. ضمن معاینه معلوم شد که سبب بلند شدن تب درد گلو بوده است. به گفته منصور جان عمرов این محبوسان روزه‌دار بوده هنگام افطار آب خنک نوشیده پس از آن به بیماری گرفتار شدند. همچنین به گفته سردار سرریاست اجرایی جزای جنایتی وزارت عدلیه تا امروز در مؤسسه های اصلاحی جمهوری حالت های گرفتاری به بیماری التهاب شش به قید گرفته نشده است. سرور زندان های تاجیکستان گفته است نقاب های مخصوصی طبی نه تنها بین کارمندان بلکه میان محبوسان نیز تقسیم کرده شده است. قابل ذکر است که به خاطر پیشگیری سرایت از کرونا ویروس در همه مؤسسه های اصلاحی تاجیکستان دیداربینی کوتاه مهلت و دراز مهلت با محبوسان موقتا منع شده است. الحال معلوم نیست که آن کی بکار می شود. قبلا نمایندگان ائتلاف جامعه شهروندی ضد شکنجه و بی‌جزایی در تاجیکستان بر رعایت حقوق محکوم شدگان در شرایط محدودیت‌های جاری شده از جانب حکومت وابسته به مقاومت با کرونا ویروس دعوت کردند. همچنین محیدین کبیری رئیس پیمان ملی تاجیکستان در یک صحبت آنلاینیش خبر داد معلومات دسترس کرده است که در زندان‌های تاجیکستان وضع سلامتی چندین نفر زندانیان با گرفتاری به بیماری کرونا ویروس بد شده است. محیدین کبیری از مسئولین دعوت به عمل آورد که از مردم واقعیت را پنهان ندارند. با مراجعت به خویشاوندان زندانیان کبیری گفت
бояд аз мақомот талаб кард то дар бораи вазъи саломатии зиндониён маълумот диҳанд. ҳамватанони гиромӣ, хабарҳое ки аз дохил аз вазъи зиндонҳо ба мо мерасад хеле нигаронкунанда ҳастанд ва ман даъват мекунам аз ҳама падару модарон, аз ҳама фарзандон, аз ҳама ҳамсароне ки наздиконашон дар зиндонҳо ҳастанд, ҳамун тавре ки падару модарон иҷозат надоданд ва фишор оварданд болои мақомот ки мактабҳо баста шавад, ман хоҳиш мекунам аз шумо, даъват мекунам шуморо ки дар масъалаи иттилоърасонӣ дар бораи вазъияти зиндонҳо як каме фаъол бошед, як каме ҷасур бошед. чун хабарҳое ки ба мо мерасад ҳикоят аз он мекунанд ки шумораи зиёде аз зиндониҳо ҳам мутаассифона гирифтори ин маризӣ шуданд ва хабарҳо дар бораи боло рафтани таби зиндониҳо мерасад. чандин аз зиндониҳо бо хешу табори худашон ин паёмҳоро расонданд ва мо аз расонаҳо хоҳиш мекунем ки ин суҳбатҳоро бо хешу таборҳо дар мавзӯи вазъи зиндониҳо бештар кунанд, чун то агар мо бонги хатар эълон накунем ва мардум вориди ин кор нашаванд, ҳамун тавре ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон пештар рафтор карда буд, боз нисбати зиндониҳон рафтор хоҳад кард. мо дидем ки марги даҳҳо нафар аз зиндониҳоро ба баҳонаи он ки кадом як нони хлеби заҳролуд будааст ба он нишон доданд, ё ин ки ҳолатҳои дигари маргу мири дастаҷамъии зиндониҳоро ба як баҳонаҳои дигар нишон доданд. нашавад ки фарзандони мову шумо, падарони мову шумо бо ин бемасъулиятии ҳукумат ва бепарвоии мову шумо боз ҳам эълон кунанд ки хоб як касе аз бемории дил, касе аз илтиҳоби шуш ё бемориҳои дигар гузаштанд. аммо инҷо масъулияти мо ҳаст ки як каме сару садоро бештар кунем, фишорро бештар кунем то ин ки зиндониҳо вазъи беҳтар дошта бошанд. саидҷаъфар усмонзода раиси ҳизби демократии тоҷикистон ва вакили маҷлиси намояндагон мариз шуда дар манзили худ бистарӣ шудааст. дар ин бора як корбари фейсбукӣ бо номи шаҳноза шарипова хабар дод. дар хабар навишта шудааст ки ин лаҳза саидҷаъфар усмонов аз беморӣ ранҷ мекашанд ва дар манзили худ бистарӣ ҳастанд. аммо гуфта нашудааст ки вакили парлумон ва раиси ҳизби демократии тоҷикистон аз кадом беморӣ ранҷ мекашад. саидҷаъфар усмонзода аз ангуштшумор вакилони парлумони тоҷикистон аст ки дастраси мардум дар шабакаҳои иҷтимоӣ аст. усмонзода ҳамеша ба саволҳои корбарон ҷавоб мегӯяд. ҳамчунин мавриди бархе масоили доғ дар парлумон садо баланд мекунад. саидҷаъфар усмонзода аз камтарин нафарон дар парлумон буд ки соли гузашта ба шиддат алайҳи боло бурдани нархи интернету суҳбатҳои телефонӣ садо баланд кард ва ҳамчунин аз ҳукумат хост то нархи шиносномаҳоро ба маротиб поён барад. ҳукумати ӯзбекистон дар аввали ҳафтаи гузашта ҷасадҳои 117 муҳоҷири ӯзбекро ки дар русия вафот карданд ба ӯзбекистон оварда ба хешу таборашон супурданд. аз дафтари матбуотии агентии муҳоҷирати кории ӯзбекистон ки иқдом тавассути ин ниҳод амалӣ шудааст ба хабаргузории подробна гуфтанд. рӯзи 20 апрел агентӣ ҷасадҳои 17 ҳамватанамонро ки дар русия ба иллатҳои гуногун вафот карда буданд ба ӯзбекистон овард. ҷасадҳо бо нақлиёти заминӣ бо хатсайри русия, қазоқистон, ӯзбекистон оварда шуданд. бино ба иттилои манбаи хабар аз русия ҷасадҳои он муҳоҷиронеро оварданд ки ба иллатҳои дигар вафот карданд, на аз коронавирус. дар ҳамин ҳол сомонаи ахбор менависад, як манбаи огоҳ аз ҷараёни қазия хабар дод ки таи беш аз як моҳи қатъи парвозҳо миёни русияву тоҷикистон фақат дар моргҳои шаҳру вилояти Москав ҳудуди 20 мурдаи муҳоҷирони тоҷик ҷамъ шудааст. манбаи сомона гуфтааст, ин фақат мурдаҳоест ки хешу таборашон намехоҳанд онҳоро дар русия бигуронанд. чанд мурдаи дигари ҳамватанҳоямонро аллакай инҷо гуронданд. корбарони радиои паём 2 рӯз пеш як навореро ирсол карда гуфтанд ки даҳҳо мурдаи муҳоҷирони тоҷикро ки ба хотири баста будани роҳҳо натавонистанд ба тоҷикистон интиқол диҳанд дар қабристонҳои русия гуронидаанд. اینا برادرها همه همین برادرای تاجیکستان همش اینا همه ای تاجیکستان هم
اینا همش بچه اسحاق باز هم هست هر سال در روسیه به علتهای گوناگون تا 1000 مهاجری تاجیک وفات می‌کردند. امسال ظاهراً کرونا ویروس می‌تواند سبب مرگ شماری بیشتری مهاجران تاجیک در این ملک مسافرت شود. یک بار دومی حقوق مهاجران تاجیک در روسیه عزت امان و کریم جانیاروف از بد شدن وضعیت سلامتی خود خبر دادند. عزت امان حامی حقوق مهاجران تاجیک در صفحه فیسبوکیش نوشت که گرفتار بیماری سختی راههای نفس شده است و طبیبان به دادش نمیرسند، اما نگفت که به کدام بیماری گرفتار است. احتمال دارد که عزت امان هم مبتلای کرونا ویروس است، زیرا چند وقت اخیر در میان بیشتری ازدحام بوده به مهاجران تاجیک کمک غذایی میرساند. کریم جان یاروف یکی از حامیان دیگری حقوق مهاجران در روسیه که چند پیش از بیماری راههای نفس شکایت میکرد به کووید 19 گرفتار شده است. کریم جان یاروف روز 19 اپریل شکایت داشت که تبی بلند دارد، به سختی نفس میگیرد و پشت و هر دو پهلویش میسوزد. بعد دعوت طبیبان به او توصیه دادند که در خانه بماند و منتظر نتیجه های تشخیص باشد. به گفت خودش عین زمان درد تخت پشتش کمتر شده است، ولی طعم هیچ چیزی را احساس نمی کند. کریم جان یاروف می گوید ممکن است که بیماری را هنگام ملاقات و یا کمک به مهاجران تاجیک از کدامه گرفته باشد. او به مهاجران توصیه داد خود را احتیاط کنند، زیرا بیماری شوخی ندارد و سخت عذاب می دهد. کریم جان یاروف گفت من زکام را به دوا و دارو در راه معالجه می کردم، اما چون این بیماری را هیچگاه از سر نگذرانیده بودم. کریم جان یاروف یکی از حامیان مهاجران کاری تاجیک در روسیه است و پیوسته به آنها برای دفاع از حقوقشان کمک کرده است. با همین برنامه امروزه ما به پایان خود رسید. بینندگان عزیز، خودتان و پیوندانتان را احتیاط کنید. از الله مهربان طلب و دعا دارم که در این روزهای قبول دعا و با فیض و برکت ماه شریف رمضان یکایک شما را از سرایت این بیماری کرونا ویروس در پناه عصمتش نگه دارد. با ما باشید. تماس با ما توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایما و تلگرام توسط رقم 49 15 16 46 15 947. خیر، با امید دیدار در روز دیگر. السلام علیکم و رحمت الله. رادیوی پیام، صدای جدید در فضای اطلاعات. نصب ضمیمه نوی رادیو پیام در اپل و اندروید برای تلفن‌های همراه و لاب‌های الکترونی پلانشت به شما امکان می‌دهد که 24 ساعت تازه‌ترین و دقیق‌ترین خبرها، تحلیل‌های سیاسی، اقتصادی، اجتماعی، برنامه‌های دینی و فرهنگی، قصه‌های جالب و شنیدنی، گفتگوهای مستقیم با سیاستمداران، کارشناسان و ضیائیان را بشنوید. با ما باشید. رادیوی پیام، همسفر به سوی زندگی بهتر. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net